به سوالي ان در مبارڪ جو آ، تون به سوالي اتان جو، مان به سوالي اتان جو. محبوب اڪرم صلّي اللّٰه عليه واٰله وسلّم جا جيڪي به اصحاب سڳورا آهن، انهن سڳورن اصحابن سڳورن سان توکي مان کي محبت ڪرڻي آ ۽ حبيب جي صحابن سان ٻيائي توکي مون کي هرگز ناهي ڪرڻي. دعا ڪر ته مولا تعاليٰ توکي مان کي محبوب جي محبت نصيب فرمائي. هاڻي اڳتي هلان اڃا حديث پاڪ مون کي بيان ڪرڻي آ. صلات پڙهي حبيب تي صلّي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. سچو سبحان الله. اڃا هيڏا توجه فرمائي ڪري سبحان الله بابا. منهنجو محبوب پنهنجي امڙ سائڻ جي پيٽ مبارڪ ۾ رجب شريف جي مهيني ۾ تشريف وٺي آيا جو سبحان الله. معنيٰ محبوب جو نور مبارڪ اما آمنه وٽ جڏهن پڳو ته اهو مهينو ڪهڙو هو؟ هتان جو ڌيان هيڏي ٿي ويو. هيڏي ڪير آيو آهي؟ اسان هيڏي ويٺا آهيون، گهوٽ هيڏي ويٺا آهن، تان هوڏانهن پيا نهاريو. واهه جي ڄڃ هو. قلفي وارو اچي ته تارا ڦوٽاري ڏسجوس قلفي والا آيا آهن. لنگر ڪيو اٿو الائي ڪونه؟ ڪونه ڪيو اٿو لنگر؟ سبحان الله. حق تي ويچارا جي ڪڪڙ تي پاڻي پيو آهي. سبحان الله. اوهان جو ڏوهه ڪونهي. سج لٿي ماني کائڻ وارا ڏهين تائين توهان کي مولوي ويهاريو آهي توهان جو ڏوهه ڪونهي. سبحان الله زور سان. بس 5 منٽ ٻيا توهان مان هٿ ڪڍان ٿو ٻه حديثون توهان جي خدمت ۾ عرض ڪندس. علامه عبدالرسول بن عبدالصمد جيڪا ڳالهه ذڪر فرمائي آهي، چوي ٿو ته محبوب مديني واري جو نور مبارڪ اما آمنه وٽ رجب شريف جي مهيني ۾ آيو. هيڏانهن نهاريو. منهنجي محبوب جي مهيني جيڪا ولادت وارو مهينو آهي ان جو نالو ڇا آهي؟ ربيع الاول. ڇا نالو آهي؟ ربيع الاول. هاڻي ربيع الاول کان پوء هتي اچ. ربيع الاول هڪ، صفر ٻه، محرم چئو ٽي، ذوالحج چار، ذوالقعد پنج، شوال ڇهه، رمضان ست، شعبان اٺ، رجب نو. منهنجي محبوب پنهنجي امان سانئڻ جي پاڪ پيٽ ۾ 9 مهينا پورا فرمايا چئو سبحان الله. ٻارڙو زماني ۾ ان حساب سان ايندو آهي نه اهو ئي طريقو آهي پر هو اچڻ ٻيو آهي هي اچڻ ٻيو آهي. مان فقط تنهنجي خدمت ۾ اها ڳالهه ٿو عرض ڪرڻ گهران ته محبوب اڪرم صلي الله عليه واٰله وسلم هاڻي ائين توکي ياد چڱي طرح ٿيندو ته محبوب اڪرم جي آمد رجب ۾ ٿي آ امڙ وٽ امڙ وٽ تشريف اسان وٽ ته محبوب ربيع الاول شريف جي مهيني ۾ آيا. هاڻي اما آمنه فرمائي ٿي ته هر مهيني ۾ هڪ نبي مان وٽ ايندو هو اچي ڪري مون کي خوشخبري ڏيندو هو. هر مهيني ۾. هاڻي هڪ کان وٺي ڪري نون مهينن تائين هر نبيء جو نالو ٻڌ پنهنجو ايمان تازو ڪر. چيائين ڇا؟ اهو به لکيو پيو آهي. علامه عبدالرسول ٿو فرمائي، اما آمنه فرمائي آ ته پهرين مهيني مان وٽ حضرت آدم آيو ۽ حضرت آدم ارشاد فرمايو، او آمنه! توکي مبارڪ هجي، تنهنجي پاڪ پيٽ مبارڪ ۾ جيڪا هستي آئي آ اها ڪل جهان ۾ سڀني کان وڌيڪ عزت ۽ شان واري آ. جڏهن ڄمي ته فسميه محمدا، جڏهن ڄمي ته نالو محمد رکجانس. ٻئي مهيني اما آمنه فرمائي ٿي ته حضرت ادريس آيو. حضرت ادريس عليه السلام فرمايو، بانه هو صاحب القدر النفيس، او آمنه! جيڪو تو وٽ ٻچڙو آ نه اهو ايڏي وڏي عزت ۽ شان وارو آ جو نفيس عزت ۽ شان رب اهڙو ڪنهن کي نصيب ئي ڪونه ڪيو آ جهڙو تنهنجي ٻچڙي کي رب نصيب فرمايو آ. جڏهن ڄمي. فسميه محمدا، نالو ان جو محمد رکجان. ٽئين مهيني ۾ حضرت نوح آيو. نوح اچي ڪري چيو، او آمنه! توکي مبارڪ هجي، تو وٽ جيڪو ٻچڙو آ، ان ٻچڙو صاحب الفتح و صاحب النصر والفتوح جو اهڙو ٻچڙو آ، جنهن پاسي منهن ڪندو، ان پاسي ڪاميابيون ئي ڪاميابيون رب نصيب فرمائيندو. ناڪامي تنهنجي ٻچڙي کي ملندي ڪانه. جڏهن ڄمي، نالو رکجانس محمدا. چوٿين مهيني ۾ حضرت ابراهيم خليل الله آيو. ابراهيم خليل الله فرمايو، او آمنه توکي لک مبارڪ هجي، تو وٽ جيڪو ٻچڙو اچي ٿو، روئي زمين تي ان جهڙو سهڻو ڪو هوندو ئي ڪونه، سڀني کان وڌيڪ سهڻو هوندو. جڏهن ڄمي، نالو محمد رکجانس. پنجين مهيني ۾ اسماعيل عليه السلام آيو ۽ پاڻ اچي ڪري فرمائين، جيڪو محبوب تو وٽ اچي ٿو اهو ڪامياب ۽ ڪامران نبي آ. الله ان جي نصيب ۾ ڪاميابي لکي ڇڏي آ. جڏهن ڄمي، نالو محمد رکجانس. ڇهين مهيني ۾ حضرت موسيٰ ڪليم الله آيو. ان اچي چيو، او آمنه مبارڪ هجي، تو وٽ جيڪو ٻچو اچي ٿو اهو نبين جو به نبي آ ته رسولن جو به رسول آ. ستين مهيني ۾ اما آمنه فرمائي ٿي، حضرت دائود آيو سهڻي آواز وارو، ان اچي ڪري فرمايو، تو وٽ جيڪو ٻچڙو اچي ٿو اهڙو مقام رب ڪنهن کي نصيب ئي ڪونه فرمايو آ جهڙو تنهنجي ٻچڙي کي نصيب فرمايو آ. اٺين مهيني ۾ حضرت سليمان نبي آيو. سليمان نبي اچي ڪري فرمايو، آمنه توکي مبارڪ هجي، تو وٽ جيڪو ٻچڙو اچڻ وارو آ، ان تي الله نبوت جو سلسلو ختم فرمائي ڇڏيو آ، خاتم المرسلين آ. ۽ اما آمنه فرمائي ٿي، نائين مهيني ۾ مان وٽ آيو حضرت عيسيٰ ۽ ان عيسيٰ عليه السلام بشارت ڏني، او سيده آمنه! توکي بشارت هجي، جيڪو نبي اچي ٿو اهڙو دين کڻي اچي ٿو، جيڪو دين قبول ڪندو رب ان جي لاء جنت کي واجب فرمائي ڇڏيو آهي. الحمدلله تو اهو دين قبول ڪيو، مان اهو دين قبول ڪيو، فسميه محمدا، نو ئي نبي آيا ۽ هر هڪ چوندو آيو ته ان جو نالو هي رکجان، نالو هي رکجان، نالو هي رکجان. ڪنهن ٻئي جلسي ۾ مان توکي ٻڌائيندس ته هيا ته سوا لک نبي، اهي نو ڇو آيا، ٻيا ڇو نه آيا؟ يوسف ڇو نه آيو؟ الياس نبي ڇو نه آيو؟ ها نبي ته ٻيا آهن نه. حضرت شعيب ڇو نه آيو؟ حضرت اليسع ڇو نه آيو؟ رڳو هي نبي. حضرت آدم ته ٺيڪ آ اول الانبياء آ، دنيا ۾ ظاهر ۾ اچڻ جي اعتبار سان سڀن جو بابو آ، ابوالبشر آ، اهو ته آيو ٺيڪ آ. پوء اڳتي نوح آيو، ادريس آيو، موسيٰ آيو، عيسيٰ آيو، ابراهيم آيو، اسماعيل آيو، حضرت عيسيٰ آيو. آخر ٻيا نبي ڇو نه آيا؟ انشاء الله اڳلي سال ايندس ته ياد ڪرائجان، توکي ياد هجي نه هجي، مان توکي ياد ڪرائي ٻڌائيندس ته ڇاجي ڪري اهي نبي آيا. ان ۾ به رب راز رکيو آ، وڏو راز. انهن جي اچڻ ۾ به هڪڙو خاص اشارو آ، جيڪو اشارو توکي مون کي سمجهڻو آ. او سنت جماعت وارا توکي لک لک مبارڪ هجي رب اهڙو دلبر نبي توکي مونکي نصيب فرمايو آهي. بس هڪ حديث مان توکي چيو ته منهنجو ڏيڍ ڪلاڪ پورو ٿي ويو آهي منهنجو ارادو هيو ته مان ڪلاڪ تقرير ڪندس ڇو ته مان پري کان آيل آهيان ٿڪل به آهيان مٿي ۾ به مونکي ڏاڍو سور آهي گلي ۾ به مونکي تڪليف آهي پر هاڻي دل چوي ٿي هڪ حديث ٻڌايان اما حليمه ڇا ٿي فرمائي. سبحان الله زور سان اڃا زور سان سبحان الله. پوء هن ڪتاب ۾ اصل مون کي ٻڌائڻي اها حديث آهي ته اما حليمه وٽ جيڏي مهل مصطفيٰ ڪريم پهتا، هاڻي اما حليمه ڪهڙي ڳالهه ارشاد فرمائي آهي، اما حليمه فرمائي ٿي ته منهنجو حبيب اڪرم صلي الله عليه واٰله وسلم جڏهن هن جهان ۾ آيا، آيا ڪهڙي تاريخ ٻارهين ربيع الاول. ڪهڙي؟ 12 ربيع الاول. پوء اسان ڇا چوندا آهيون؟ بي بي آمنه ڪي ڦول الله ئي الله جشن آمد رسول الله بي بي آمنه ڪي ڦول الله ئي الله الله ئي الله بولو الله ئي الله. الله هي الله بولو الله هي الله بي بي آمنه ڪي ڦول الله هي الله جشن آمد رسول الله هي الله لا اله الا الله. इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। महबूब आया 12 रबीउल अव्वल ते चओ सुभान अल्लाह। बस आख़िरी ॻाल्हि हिते तव्हांखे चवंदा आहिनि त महबूब त जान 12 रबीउल अव्वल ते छॾियो हो, पोइ तव्हां महबूब जे वञण ते ख़ुशी था मल्हायो। चओ निभागा, तूं पंहिंजे नबीअ खे अलाए छो थो चवें त महबूब तुंहिंजो जहान मां हलियो वियो? असां त चऊं था महबूब मुंहिंजो हयातुन नबी आहे। ईअं आहे या न? तुंहिंजो मुंहिंजो नबी हयातुन नबी आहे। तू ज़िंदा है वल्ला, तू ज़िंदा है वल्ला, मेरे चश्मे आलम से छुप जाने वाले। मुंहिंजी अखियुनि खां त महबूब तोरे जो दूर आहे, मां में ताक़त नाहे जो मां मुस्तफ़ा खे ॾिसी सघां। पर महबूब मदीने वारो पंहिंजे रोज़े पाक में अॼु बि आरामी आहे, तोखे बि ॾिसे पियो त मूंखे बि मुस्तफ़ा करीम ॾिसे पियो। हबीब खे ख़बर हुआ त आशिक अॼु हिन जॻह ते गॾु थिया। इहे जेके वीचारा चरिया चवंदा त 12 रबीउल अव्वल असां त मीलाद था मल्हायूं, असां उहा मिसाल वारी त ॻाल्हि ई कोन था कयूं। अम्मा सैयदा तय्यबा ताहिरा अम्मा हलीमा थी इरशाद फरमाए त असां सुभान अल्लाह ज़ोर सां चओ। अरबी इबारत पढ़ण मां पन्नो ॻोल्हियो 61 सफ़ो आहे हिन किताब जो, हिन ते लिखियो पियो आहे क़ालत हलीमतो, भाॻनि वारी हलीमा पई चवे। सुभान अल्लाह। अला भाॻा अथसि या न? मुस्तफ़ा जी ख़िदमत कई, रूए ज़मीन ते वॾनि माण्हुनि जूं दायूं तोखे ख़बर नाहे कहिड़ियूं आहिनि, पर मुस्तफ़ा जी दाईअ जो नालो कुझु बचो बचो तोखे ॿुधाई त फलाणो हुन जो नालो आहे। क़ालत हलीमत, सैयदा हलीमा थी चवे वमा कुन्ना नहताजु इला सिराज मिन यौम अख़ज़नाहु। चवे थी महबूब जे अचण खां अॻे जाॻो था। आख़िरी ॻाल्हि, आख़िरी ॻाल्हि मां किथे कोन ॿुधाई आहे, हिते किथे कोन ॿुधाई आहे, किताब छा आयो। चए थी अॻु में महबूब जे अचण खां अॻु में राति जो ऊंदाई थींदी हुई त ॾीओ ॿारींदा हुआसीं, ॾीओ ॿारींदा हुआसीं। पर वमा कुन्ना नहताजु इला सिराज मिन यौम अख़ज़ना, जॾहिं खां महबूब आयो तॾहिं खां असां ॾीओ फू करे विसाए छॾियो। छो अम्मा हलीमा? चए थी लिअन्न नूर वजहिही कान अनवर मिन सिराज। चवे थी मुस्तफ़ा जो चहिरो ॾीए खां वधीक राति जो चमकंदो हो, घर सारो नूर ईंदो हो। ॾीए जी ज़रूरत त तॾहिं पवे न जॾहिं ऊंदाई हुजे। कि हाणे असांखे ॾीए जी ज़रूरत ई कान पवंदी। लिअन्न नूर वजहिही कान अनवर मिन सिराज, छो त मुस्तफ़ा जो चहिरो उन चोॾींहं जे चंड खां वधीक चमकंदो हो। फ़इज़ा इह्तजना इला सिराज फ़ी मकानिन, हिते त महबूब आहे, रोशनी आहे, पर काॾे वञिणो आहे, ओॾे ऊंदाई आहे, भला ओॾे ॾीओ खणी वञो। अम्मा हलीमा फरमाए थी न जिना बिही सल्लल्लाहु अलैहि वसल्लम व तनव्वरतिल अमकिनतु बिबरकतिही। चवे थी ओॾे वेंदियूं हसे त हाणे ओॾे ऊंदाई आहे, छा कयूं? चए ॾीओ कोन खणी वेंदियूं हसे, मुस्तफ़ा खे गॾु वठी वेंदा हुआसीं त ओॾे बि रोशनी रोशनी थी। पाण फरमाए थी मां पंहिंजे मुड़ुस खे चवंदी हुअसि, फ़क़ुल्तु लिबाली, मां चयो पंहिंजे मुड़ुस खे अराईत ॾिसी पियो, हज़रत हबीब जो शान ॾिसी पियो, अराईत ॾिसी पियो, जो ॾीए जी ज़रूरत कान आई आहे, मुस्तफ़ा जो चहिरो ॿरे पियो, जरके पियो। फ़क़ाल, उहो सैयदना हज़रत अम्मा हलीमा जो मुड़ुस शोहर मुबारक फरमाईंदो अवमा अख़बरतुकी इन्नहु मुबारकुन, मां तोखे चयो कोन हो हे जहिड़ो तहिड़ो बचड़ो कोन अथई, हे बरकत वारो नबी अथई। इहा ॻाल्हि कई हुई त अम्मा हलीमा जो इहो फरमान आहे त असांखे ॾीए जी ज़रूरत ई कोन पवंदी हुई, मुस्तफ़ा करीम जो चहिरो मुबारक ॾीए खां वधीक चमकंदो हो। पोइ सुन्नी जेको मुस्तफ़ा सां मुहबत रखंदो उनजो चहिरो बि ॾीए खां वधीक चमकंदो। परेशान न थिजांइ त मुंहिंजो रंग सादड़ो आहे, मुश्की रंग आहे, पर छा نور ابا حضرت بلال جي چهري ۾ نور هيو يا ڪونه هيو؟ هيو. ها توڙي جو رنگ جو سادڙو آ. نور جو ڪو به رنگ ڪونه هوندو آ اها ڳالهه ياد رکجان. جيڪو نور آ ان جي پنهنجي چمڪ هوندي آ، حلاوت هوندي آ. جنهن جنهن ماڻهوء جي دل ۾ مصطفيٰ جي محبت آ، جيڪو محبوب کي نور مڃي ٿو، ان هر سنت جماعت واري يا رسول الله چوڻ واري جو چهرو به قيامت تائين نور آ، قبر به نور رهندس، محشر جو ميدان به نور ئي نور رهندس. انشاء الله تعاليٰ الله تعاليٰ توهان اسان جا ٻيڙا پار فرمائي. الله سائين منهنجو چيو قبول فرمائي، توهان جو ٻڌو قبول فرمائي. پوڻا ٻه ڪلاڪ گذري ويا، خبر ئي ڪانه پئي. زندگي به ائين گذري ويندئي، خبر ڪانه پوندئي. جيڪي پنج منٽ اٿئي مصطفيٰ جي صفت ثنا ۾ گذار، پنهنجو وقت ڀلن ڪمن ۾ گذار. الله تعاليٰ تنهنجي منهنجي حاضري قبول فرمائي. الله تعاليٰ هنن ويڙهن کي قيامت تائين آباد فرمائي. مان فقيرن جو شڪر گذار آهيان، توهان جو شڪر گذار آهيان. يار زنده صحبت باقي. انشاء الله تعاليٰ جيسين حياتي آ. مصطفيٰ ڪريم جو شان توهان کي ٻڌائيندا رهنداسون وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمد.